بلوچی دربرجاہ ءَ وش آتکے۔ بلوچی انسٹیٹیوٹ میں خوش آمدید۔ Welcome to the Balochi Institute. Today's topic is dialects of the Balochi language. آج کا موضوع ہے بلوچی زبان کے لہجے۔ مروچی سرحالیں بلوچی زبان ءِ گالوار۔ Ever since the research on Balochi has started, different opinions have been coming forward regarding the distribution of dialects of Balochi language. But at the present time, researchers seem to agree more on three dialects of the Balochi, that are Makrani, Rakhshani and Sulaimani. جب سے بلوچی پر تحقیق کا سلسلہ شروع ہوا ہے، بلوچی زبان کے لہجوں کی تقسیم کے حوالے سے مختلف رائے سامنے آتی رہی ہے، لیکن موجودہ وقت میں بلوچی کے تین لہجوں پر محققین زیادہ متفق نظر آتے ہیں، جو کچھ اس طرح سے ہیں: مکرانی، رخشانی، سلیمانی۔ چہ ہما وہدا کہ ماں بلوچی ءَ پولکاری بنا بیتگ، بلوچی گالوارانی بہر ءُ بانگ کنگ ءِ بابت ءَ جتا جتائیں گپ ءُ لیکہ دیما آرگ بئیگا یاں۔ بلے انوگیں وہدا بلوچی ءِ سے گالوارانی سرا گیشتریں زبان زانت ءُ پولکار ہم پتاں کہ اے گالوار اے رنگا ہاں: مکرانی، رخشانی، سلیمانی۔ Every main dialects has some sub-dialects. Western has six sub-dialects. Their names are Sarhadi Rakhshani, Afghani Rakhshani, Turkmani Rakhshani, Panjguri Rakhshani, Qalati Rakhshani and Sarawani. Southern or Makrani has four sub-dialects like Coastal, Lashari, Kechi and Karachi. Eastern or Sulaimani dialect has four sub-dialects and their names are Bugti, Marri Rind, Mazari, Mandwani and Jatoi dialects of Western Sindh region. ہر بڑے لہجے کے اندر کچھ ذیلی لہجے بھی موجود ہیں۔ مغربی یا رخشانی لہجے کے چھ ذیلی لہجے ہیں، جن کے نام کچھ اس طرح سے ہیں: سرحدی رخشانی، افغانی رخشانی، ترکمانی رخشانی، پنجگوری رخشانی، قلاتی رخشانی اور سراوانی۔ جنوبی یا مکرانی بلوچی لہجے کے چار ذیلی لہجے ہیں: ساحلی، لاشاری، کیچی اور کراچی۔ مشرقی یا سلیمانی بلوچی لہجے کے چار ذیلی لہجے ہیں: بگٹی، مری رند، مزاری، مندوانی اور جتوئی لہجے مغربی سندھ کے علاقوں کے۔ مکرانی ءَ زرباری بلوچی ہم گوشنت، رخشانی ءَ روبرکتی ءُ سلیمانی ءَ رودراتکی گالوار ہم گوشنت۔ ہمک مزنیں گالوار ءِ ذیلی گالوار ہم بنت، چوشکہ زرباری یعنی مکرانی بلوچی ءِ چار ذیلی گالوار انت کہ ایشانی نام اے رنگا انت: بندنی، لاشاری، کیچی، کراچی۔ روبرکتی بلوچی یا رخشانی بلوچی ءِ شش ذیلی گالواراں کہ آیانی نام اے رنگا انت: سرحدی رخشانی، اوگانی رخشانی، ترکمانی رخشانی، پنجگوری رخشانی، قلاتی رخشانی ءُ سراوانی۔ ہمے پیما رودراتکی بزاں سلیمانی بلوچی ءِ چار ذیلی گالواراں: بگٹی، مری رند، مزاری، مندوانی ءُ جتوئی گالوار کہ روبرکتی سندھ ءَ گپ جنگ بی۔ Since the beginning, majority of written literature has been written in the Makrani dialect of the Balochi, so it has been made the standard dialect. But within that, many words from other dialects have been used with their original meaning. Therefore, we will limit the scope of our online Balochi course to this extent. However, we will also discuss about other dialects where necessary. چونکہ ابتدا سے اب تک سب سے زیادہ تحریری ادب بلوچی کے مکرانی لہجے میں لکھا گیا ہے، اسی لیے اسی کو معیاری لہجہ بنایا گیا ہے اور اس میں دیگر لہجوں کے بہت سے الفاظ اپنے اصل معنی اور مطالب کے ساتھ استعمال کیے گئے ہیں۔ لہٰذا ہم اپنے اس آن لائن بلوچی کورس کا دائرہ کار اسی حد تک محدود رکھیں گے۔ البتہ جہاں جہاں ضرورت ہوگی، ہم دیگر لہجوں کے بارے میں بھی بات کریں گے۔ چوشکہ چہ بندات ءَ بلوچی ءِ نبشتہی لبزانک ماں مکرانی گالوار ءَ نبیسگ بیتگ، پمیشکا مکرانی گالوار یک مناکیں گالوارے ءِ جہت ءَ کارمرزگ بیتگ ءُ ایشی ءِ تہا دگہ گالوارانی گال امبار ہم گوں وتی اصل مانا ءُ مطلب ءَ ہوار کنگ بیتگ انت۔ پمیشکا ما وتی اے آن لائن بلوچی کورس ءَ ہمے حساب ءَ دیما بریں۔ البتہ ہر ہما جاہ ءَ المی بیت، ما دگہ گالوارانی سرا ہم گپ ءُ تران کنیں۔ Thanks for watching this video. اس ویڈیو کو دیکھنے کا بہت شکریہ۔ اے تامر ءِ چارگ ءِ منتواراں۔